تو روچگ پدا دین اسلام ءِ رکن ایں، دین اسلام ءِ بنیاد ایں۔ لہذا ای سرا ایمان آرگ کہ آ روچگ فرض ایں، اللہ فرض کتا، اے ایمان ضروری ایں۔ ہر کس ایمان نیاری، آ مومن مسلمانے بیت نہ کن۔ پرچی کہ آ قرآن، سنت و اجماع انکار کنگا ایں اور ہما حکم انکار کنگا ایں کہ آ حکمہ پہ ہر کسا پدر و ظاہر ایں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت، حدیث تہا اور بعض حدیث، بني الإسلام على خمس، شهادة أن لا إله إلا الله۔ اسلام بنیاد واجہ فرمائنت کہ پنچ چیز سرا ایں، پنچ رکناں۔ اولی آ ہمشیں کہ شہادت اللہ وحدانیت اور رسول صلی اللہ علیہ وسلم رسولیت اور نماز، پدا زکات اور پدا روچگیں، پدا حج۔ تو اے اسلام دین بنیاداں۔ اور اشانی سرا ایمان آرگ اور اشانی سرا عمل کنگ ضروری۔